اے 9 ءِ توکا سئے مئے لوگا سر بیتا، سئے 9 ءِ توکا۔ و باقی سجیں پولیس ءِ حوالہ بیتگ انی تک۔ سجیں پولیس ءِ حوالہ۔ و سوب ءَ مئے حق دو تحریک ءِ در محمد ءَ وت ورنا عبدالحفیظ، طارق مستوئی صاحب ءِ کمٹمنٹ ہے کہ شے مرید صاحب، اے سجینانی فیملی گوما شما رابطہ بکنے، شانی کماش برات رواں ملاقات کنائیننت۔ سوب ءَ شے مرید، عبدالحفیظ، نا، اے دو سنگت مئے باں، اوشانی سجینانی گوما رابطہ بکنے، برے چکاں گوں ملاقات سوب ءَ اشیا بکنائینے۔ سیمی استیں مارنی شہر ہو کہ آئی کہ کاروائی شما کنے، مئے گوما بنندے، ما اے کہ معاشرہ یا سوسائٹی مئے را بغیر لوگاں پترے، اے کنے آ کنے، مئے گوما مشورہ کنے، مئے رہنمائی بزیرے، مئے اعتماد گوں بکنے، دہشت گردی خلاف ہے ما۔ ما اے دہشت گردی واقعاتانی حمایت نہ کنیں۔ ما، مئے تجویز، منی بھی ذاتی رائے ہمیش، شما بھی رائے بدے۔ ما اے دھرنا ءَ چھٹ چو نہ کنیں کہ مکمل ختم ہے۔ 24 گھنٹہ، 24 گھنٹہ ءِ واسطہ دھرنا ءَ مؤخر کنیں۔ 24 گھنٹہ ءِ واسطہ دھرنا ءَ مؤخر کنیں۔ چاریں وتی کمٹمنٹ ءُ وعدہ پورا کناں یا باندا کوشی نہ کناں۔ اگاں نہ کتنت ئے، کل شریف ءَ گا، اے روڈ بھی مئیگیں، اے سڑک بھی مئیگیں، اے ہائی وے بھی مئیگیں، مردم بھی مئیگاں، پدا دھرنا دیں۔ ما تیار ایں، ہچ صورت ءَ دم نہ بریں۔ وتی جدوجہد ءَ دیما بریں۔ ما قوم ءِ گوما ایں، کئے مئے گوما وش بی، کئے ناراض بی، کئے افسر وش بی، کئے وش نہ بی۔ تو سوبی نے شما سرپد بئے چکا منی موبائل توکا چشے نہ ما کسی نمبر نہ گپتا کہ بھی من دھرنا دے۔ ما شمارا ہفتگی بھی سمجھائینگا، ہفتگی بھی شمارا گوشگا، ملاقات شما گپا دیرگا نہ۔ ما وا یکے وا برز والا ناراض مبی، باقی دنیا ہر یکے ناراض بی، دیکھا جائے گا۔ آئی ناراضگی برداشت نہیں۔ دومی مہلوک ءِ ہمراہ بے، قوم ءِ وتی ہمراہ بے، وتی برات ءِ ہمراہ بے۔ باقی بیوروکریسی افسر ہیں۔ منی ذاتی رائے ہمیش، شما سنگتے رائے دے کہ مئے سئے نوجوان اتکا لوگا، اللہ پاک کا خوش بکا ماتا۔ باقی انشاءاللہ پولیس ءِ حوالہ بیتگا، باندا پتا انشاءاللہ ما حق دو تحریک ذمہ داران آنی پت برات کسا گوں ماتاں بزی شترے، مات تسلی بی، گونڈوانی مات بلے کوباں گوں شترے، آیاں گوں بلے چکاں گوں ملاقات کناں۔ باقی کیس ءَ بھی انشاءاللہ ما وکیل وغیرہ چارے گوں مشورہ کنیں۔ ما حق دو تحریک قانونی مدد بھی کنیں۔ مردماں فرمائیں، وتی سنگتاں قانونی مدد بھی کنیں انشاءاللہ۔ اور 24 گھنٹہ واسطہ وتی احتجاج مؤخر کنیں، چاریں عملی چیز بیتاں و صحیح نہ بیتاں، پدا مشورہ کنیں۔ شمارا اے قبول ہے؟ دو دست چست کنیں، من سنگ مطمئن من نہ والا شپا واب نہ مارا۔ 24 گھنٹہ ما سی پیک ءِ وڑا اعلان بکا۔ ہاں، انیت شروع۔ 24 گھنٹہ انیت شروع، تو برو حساب کتاب۔ انیت شروع، 24 گھنٹہ انیت گڑا شروع با۔ شما ہر سنگتے مئے فیصلہ قبول ہیں، دستا چست کر۔ قبول، قبول، قبول۔ شاباش، اطمینان بے تو مطمئن بے۔ باقی علی، تو انشاءاللہ ہمیں شریف تو۔ اچھا، اے جدوجہد، اے محنت، اے کوشش دم مبرے۔ دم برگ نے، انشاءاللہ اللہ تعالی مارا شمارا کامیاب کا، مئے جہد انشاءاللہ کامیاب بی۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ دھرنا ہوگا، دھرنا ہوگا۔ جینا ہوگا، مرنا ہوگا۔ دھرنا ہوگا۔ مئے احتجاج ادا مؤخر ہے 24 گھنٹے کے لیے۔ جزاک اللہ۔ گوادر عوام، گوادر عوام، زندہ باد۔ گوادر نوجوان۔ زندہ باد۔ ما دشت سنگتاں شاہنواز بھائی قیادتا دشت نوجواناں بھی وش اتک کنیں کہ مرچی اتکاں، ہمراہداری کتے، یکجہتی کتے۔ انشاءاللہ ما پدا دشت دورے بھی رہے انشاءاللہ۔